بازیں مردم اے شپاں گوازینیت بغیر قیاما، بغیر نمازا، بلکہ لہتے اشاں جوائی، شراب نوشی اور واب تہا گوازینیت۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس اے شپ خیرا محروم بیت، بزاں کہ آ درستیں خیراں، درستیں نیکیاں چہ وترا محروم کو۔ حقیقتا بلاہیں نقصانے تہا، پرچے کہ آئیا یک بلاہیں عمرے کہ اللہ داتگا، آئیا اے عمر وتی زوال کو یک شپ۔ اور ہر ماہ چہ رند آ دگہ ماہ آئی جاگہ گیپت، بلے رمضان، لیلۃ القدر، اے ہما شپ روچاں کہ اشانی جاگہ نہ دگہ ماہ گپت کن اور نہ دگہ روچ گپت کن۔ چمو واسطہ اللہ نبی فرمائے، کس لیلۃ القدر شپا اوشتا قیام کو اور نماز ون، گو ہمے ایمان کہ اللہ مارا تئی حکم شریعت سرا ایمان ہے، مارا تئی ہمے گپانی سرا ایمان و یقین ہے کہ لیلۃ القدر ہمینچو ہست، ہمینچو آئی ثواب رسی اور مارا ایمان ہے اور اے اللہ اجر امید ہمے نیت اوشتا، اجر واسطہ، ثواب واسطہ، ہمے نیت کہ قیامت اللہ آئی بلاہیں ثواب ایر کتگاں اور ہمے یقین گوما اور ہمے نیت اوشتا آئی گوستگیں گناہ اللہ تعالی معاف۔ تو اے لیلۃ القدر شپ اشی زوال مکنے، تو ہنچو یلہ مکنے۔